السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اڄ دا ٻہوں ہی خوبصورت ولاگ ہے۔ اے تہاکوں مرچاں ݙکھلیندے پیوں۔ اے سارے علاقے دے وچ مرچاں تیار تھی ڳئن، بیک کیمرے نال تہاکوں ݙکھلیندا ولا۔ تے اڄ ویڈیو سکپ نہیں کرݨی۔ اڳوں تہاکوں نویں ہک مشین ݙکھلیندا پیاں، جیندے نال ماشاءاللہ اڄ ٻہوں ہی آسانی، جدید ٹیکنالوجی آ ڳئی ہے۔ گھاہ کپݨ واسطے ٻہوں آسان طریقہ تھی ڳئے۔ او تہاکوں مشین ݙکھلیندا، پہلے تہاکوں مرچاں ݙکھا گھناں ولا، اوندے بعد مشین تہاکوں ݙکھلیندا۔ دوستو، اے ݙیہدے پئے مرچاں، ماشاءاللہ مرچ ٻہوں ہی رتی تھی ڳئی ہے، بالکل تیار ہے۔ کئی کئی داݨا کچا کھڑے، لیکن اکثرا تک پک ڳئی ہے مرچ۔ تے اے کافی ݙیہدے پیو، ساریاں نظر آندیاں پیاں ہوسن تہاکوں، رتیاں تھی ڳئن مرچاں۔ اے سامݨے ݙیکھو۔ تے کیا حال ہے چاچو، ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ دی رحمت، فرسٹ کلاس ہو؟ بالکل ٹھیک۔ اے کیا مشین ݙکھالی ہے، اے کتنے دی آندی ہے، کتھوں ملدی ہے؟ تقریباً ملتان وچ ملدی ہے۔ ہاں۔ اے 12,000 دی گودے ساݙے گھن تے آئن۔ اچھا۔ ٹھیک ہے، تریجا چوتھا سال ہے۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے، اے جناب۔ چلو ماشاءاللہ، گھاہ دے واسطے سہولت تھی ویندی۔ ہاں، ہاں، مثال ہے جناب، ایں تے کوئی یقین نہیں ہونا تاں باقی کم نبیڑ تے۔ ہاں۔ بھلا اے ادھا گھنٹہ لائیسی، گھاہ کپ تے اپݨا جناب ریڑھا چکے تے ڳئے۔ ہاں، ہاں۔ کیا؟ گھاہ اے کیڑھی ورائٹی والا ہے؟ اے گھاہ ہے جناب دبئی دی ورائٹی ہے جناب۔ دبئی دی ورائٹی؟ جی، جی، دبئی دی ورائٹی ہے۔ دوستو، اے ݙیہدے پیو، سورج مکھی دی فصل تیار ہے۔ تے اتھاں میں پہنچ ڳیا دریا دے اُتے۔ دریا وی تہاکوں ݙکھلینوں۔ تے سورج مکھی دی پہلے میں کیوں نہ فصل ݙکھا لوں چا دوستیں کوں۔ سورج مکھی دی فصل ماشاءاللہ تیار ہے، تہاکوں بیک کیمرے نال میں ݙکھلیناں۔ اے دوستو، تساں ݙیہدے پئے ہو، تہاکوں نظر آندی پئی ہوسی سورج مکھی دی فصل۔ ٻہوں ہی تیار تھی ڳئی ماشاءاللہ۔ تے اڳوں تہاکوں ٻیاں دیہاتی ثقافتاں کجھ ݙکھلیسوں، دریا دی پہلے سیر کرویسوں، اوندے بعد کجھ ٻیاں دیہاتی ثقافتاں ݙکھلیسوں۔ دریا دے اُتے ڄلدوں، پہلے دریا تہاکوں ݙکھلینوں، کشتی ݙکھلینوں، بعد وچ باقی۔ دوستو، دریا دے اُتے میں پہنچ ڳیا تے اے تہاکوں ݙکھلیندا پیا ہݨ نظارہ۔ ٻیڑیاں وی سائیڈ توں کھڑیاں ہن۔ دوست لوک کجھ دھندے ودن گرمی دی وجہ توں۔ بیک کیمرے نال تہاکوں میں ݙکھلیناں۔ اے ݙیہدے پئے دوستو، دوست دھندے ودن اتھاں ماشاءاللہ۔ ٻیڑیاں کھڑیاں، پر بور چلدا پئے۔ اللہ حافظ دوستو، اڄ دی ویڈیو اتھیں اختتام کریندے پیوں، ملسوں نویں ویڈیو دے وچ انشاءاللہ۔ اللہ حافظ۔